اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ من عاشق رحیم و شما چارگا ئے توجیل نظر آباد ءِ یوٹیوب چینل ءَ۔ مئے پروگرام پنچ شاعر، پنچ شعر و چارمی بار۔ جنز منزل ءِ کشکا بے مثال لازم بیت۔ جنز منزل ءِ کشکا بے مثال لازم بیت، چم بہ بنت استالاں روچے بال لازم بیت۔ ما نہ منتگ زند ءِ حاکمی بلے زانتگ، ما نہ منتگ زند ءِ حاکمی بلے زانتگ، پشت کپتگیں مردم پاد مال لازم بیت۔ منا منی و ایوکی۔ منا منی و ایوکی، تہاریہیں ابیتکیہیں، او کوٹیا مگسک و لولک انت۔ منا منی و ایوکی، تہاریہیں ابیتکیہیں، او کوٹیا مگسک و لولک انت۔ دریگاں تند بستگیں۔ تگرد ءِ ٹکرے پچیں، جز و کلنڈیں بنڈکاں۔ پتات ءَ چادرے یا کوہنگیں۔ کرنیا چہ گیش بیت، نہ آپ گندی نا کہ گوات، نہ آس گندی نا کہ رژن۔ پچنت در، سما کننت دنز بیگہ ءَ۔ منا کہ کپتگاں من کنجے ءَ۔ وتی ندو گوں کاگداں، کتاب و چیزے حال تاک ایر۔ من واناں دہر و نوبت ءِ زمانگے ءِ کسہاں، پدا وتا گوں جیڑاں وت۔ من واناں دہر و نوبت ءِ زمانگے ءِ کسہاں، پدا وتا گوں جیڑاں وت و باتن ءَ ہبر کناں۔ کماشیں پکر ءَ ڈک دیاں، نبیساں تاکے ءِ سرا۔ چندے شعر و دانک من ہیال و شاہیں گوانک من، پدا پرشاں و واب باں۔ و بست کناں اناگتا نگنداں ہچ، نہ مردمے نہ ساہگے، منا منی و ایوکی، تہاری ابیتکی۔ تژن عہد ءِ ما جبیناں دست ربالاں جتا، دوشی من گوں شے مریدا سنگ استالاں جتا۔ نئے دلا تاہیر گپتگ، نئے کہ چماں گریتگیں، ما ہزار رندا گنوکیں سر گوں دیوالاں جتا۔ گوں شمئے دلگوشاں ما سپر کنیں وتی دومی شاعرے نیمگا۔ من سالونکی ءَ بے ہالاں انگت دوتکا گیریں۔ من سالونکی ءَ بے ہالاں انگت دوتکا گیریں۔ مئے زند ءِ اولی واہگ تنیگا بانکا گیر انت۔ من سالونکی ءَ بے ہالاں انگت دوتکا گیر انت۔ مئے زند ءِ اولی واہگ دنیگا بانکا گیر انت۔ کیا کشتگ وپا سیاہیں شپانی دامنا باریں۔ کیا کشتگ وپا باریں شپانی دامنا سیاہیں۔ چراگ و بالو ءِ کسہ پیریں بلکا گیریں۔ مئے زند ءِ اولی واہگ دنیگا بانکا گیریں۔ بگوش آجوئی ءِ باما سرانی لیب برجائیں۔ بگوش آجوئی ءِ باما سرانی لیب برجائیں۔ داں مرگ و زند ہمراہاں، داں ماتے ننکا گیریں۔ مئے زند ءِ اولی واہگ تنیگا بانکا گیریں۔ کلات ءِ پرشتگیں اشتاں زمانگ گار کاں بلکیں۔ کلات ءِ پرشتگیں اشتاں زمانگ گار کنت بلکیں۔ ما تمپ ءِ ازگلا زانیں، ما ناکو نگرکا گیریں۔ و مئے زند ءِ اولی واہگ تنیگا بانکا گیریں۔ اگاں زیمیگ بیت وہدے گڑا دستے نئے کارا۔ اگاں زیمیگ بیت وہدے گڑا دستے نئیت کارا۔ منا شہزاد بے زانگ چو ماتی لنککا گیریں۔ و من سالونکی ءَ بے ہالاں آ انگت دوتکا گیریں۔ مئے زند ءِ اولی واہگ دنیگا بانکا گیریں۔ ہمے کہ پتر ءَ جیڑاں دل ءِ دیار ءِ تہا، چو کور ءَ آس بہ بیت روک مل گزار ءِ تہا۔ ہدائے عرش سوریت سرزمین جان کشیت، ہدائے عرش سوریت سرزمین جان کشیت، توار توار بہ بیت گنگیں بے توار ءِ تہا۔ نوں ما جنزان کنیں وتی سیمی شاعر ءِ نیمگ ءَ۔ من نشتگاں داں کرنیا پہ تو ودار کت۔ من نشتگاں داں کرنیا پہ تو ودار کت، تو اتکے یک دمانیا انگت اوں زار کت۔ من داں کہ زندگاں نباں بیحال چہ ترا۔ واہ۔ من داں کہ زندگاں نباں بے ہیال چہ ترا، تئی پہمیں بے وپائی ءَ من کشت و گار کت۔ واہ۔ اے چار بندیا۔ چرے زندگی ءَ بمرتیناں دیری۔ چرے زندگی ءَ بمرتیناں دیری، تئی انتظار ءَ کتہ مارا پیری۔ مکرتیں ترا گوں محبت من ہچبر۔ مکرتیں ترا گوں محبت من ہچبر، بلے تو چو دوست ئے منا ساہ دلبر۔ او کدی بیت کہ باریں منی تو بہ قسمت، کدی بیت کہ باریں منی تو بہ قسمت، منی ساہ و ارواہ، منی تو محبت۔ واقعی۔ منی گوما جان تو مکن بے وپائی۔ منی گوما جان تو مکن بے وپائی، منا یل مدے تو نہ لوٹاں جدائی۔ واہ۔ و دل ءِ درائیں ارمان جنے تو مئے برتاں۔ دل ءِ درائیں ارمان جنے تو مئے برتاں، بگوش باریں اقبال چیا تو مئے زرتاں۔ شکیل تئی من چوٹا نباں من تئی راستیں۔ شکیل تئی من چوٹا نباں من تئی راستیں۔ ترا چو من زاناں دگہ یکے بارتیں۔ او مرو جان من تو مبو گوں من گستا۔ مرو جان من تو مبو گوں من گستا، منا دوست بے تو، من و تو بے یکجا۔ او تئی انتظارا کتا مارا پیری، چرے زندگی ءَ بمرتیناں دیری۔ پرچیا نیکیں نگاہ تئی دور دورا مہتلیں، دل ستر مئے ٹکریں تئی پاد برمشے قابلیں۔ او مرو مہناز دوشی مئے دیارا اتکگاں، شپ گوں مہر ءِ قصہاں گوازینت کاڑاں تلملیں۔ گوں شمئے دلگوشاں ما وتی چارمی شاعر ءِ نیمگ ءَ۔ اے وہد ءِ زور نہ منیت کہ دل بہ کتارے۔ اے وہد ءِ زور نہ منیت کہ دل بہ کتارے، گوں کنٹگان اڑاں بے تاں پل بہ نزارے۔ اے وہد ءِ زور نہ منیت کہ دل بہ کتارے، گوں کنٹگان اڑاں بے داں پل بہ نزارے۔ چو کپتہ کار مباتے کہ کس وتیگ مکن۔ چو کپتہ کار مباتے کہ کس وتیگ مکن، چو ہستگار مباتے کہ کس مپجارے۔ گوں کنٹگان اڑاں بے تاں پل بہ نزارے۔ و ما ہچ گمان ءَ نیاراں کہ بے گمانے تو۔ ما ہچ گمان ءَ نیاراں کہ بے گمانے تو۔ ما ہچ زبان ءَ نہ کشاں کہ تو دل ءَ کارے۔ گوں کنٹگان اڑاں بے داں پل بہ نزارے۔ تئی عشق ءِ انچیں خمارے کہ سر گوزیت اچ وت۔ تئی عشق ءِ انچیں خمارے کہ سر گوزیت اچ وت۔ اے سر گنوک نہ کرزاں تو چی بے آتارے۔ تئی عشق ءِ انچیں خمارے کہ سر گوزیت اچ وت۔ اے سر گنوک نہ کرزاں تو چی بے آتارے۔ گوں کنٹگان اڑاں بے تاں پل بہ نزارے۔ اے روچ و شپ چو سکرات زندگی ءِ سان۔ اے روچ و شپ چو سکرات زندگی ءِ سان۔ بیا دم دریت ثوابے ءَ تئی گناہگارے۔ گوں کنٹگان اڑاں بے داں پل بہ نزارے۔ اے وہد ءِ زور نہ منیت کہ دل بہ کتارے۔ گوں کنٹگان اڑاں بے تاں پل بہ نزارے۔ سہبا قرار نیست منا بیگاہ درآمدیں، تو کہ درآمدے گوشے دنیا درآمدیں۔ بے چاڑ دل ملور مسافر کجا بروت، ہر نیمگا بچارے ہمک راہ درآمدیں۔ گوں شمئے دلگوشانی برکتا ما وتی پنچمی شاعر ءِ نیمگا۔ تو منی فکر و خیال ئے تو گمانا کائے۔ تو منی فکر و خیال ئے تو گمانا کائے۔ روک کنے آس دل ءِ سوچ جہانا کائے۔ و گر تئی نام ءَ کسے گیپت پہ بدی گنگ ببات، چمی کور باتاں مگندات روانا کائے۔ چمی کور باتاں مگندات روانا کائے۔ و وپتگیں واب ءَ ورات یک زدیں سیاہمارے بدا۔ وپتگیں واب ءَ ورات یک زدیں سیاہمارے بدا۔ دمگر و جوگی مبات چانک جنانا کائے۔ او چون شموشاں من ترا، چون ترا بے حال کناں۔ چون شموشاں من ترا، چون ترا بے حال کناں۔ تو ہما لبز دل ءِ پاکیں قرآن ءَ کائے۔ تو ہما لبز دل ءِ پاکیں قرآن ءَ کائے۔ او تو منی اوست و امیت ئے، تو منی لوٹ و تمائے۔ تو منی اوست و امیت ئے، تو منی لوٹ و تمائے۔ تئی زہیر کلیں دل ءِ پاکیں نوان ءَ کائے۔ و تئی گم ءِ لشکرے مان رتکہ دل ءِ بازارا۔ تئی گم ءِ لشکرے مان رتکہ دل ءِ بازارا۔ تو کہ وہدے وتا مانپوش ئے گشانا کائے، تو کہ وہدے وتا مانپوش ئے گشانا کائے، تو منی فکر و خیال ئے تو گمانا کائے، روک کن ئے آسے دل ءِ سوچ ئے جہانا کائے۔ منتواراں۔ مئے پروگرام پنچ شعر پنچ شاعر چمداں آسر بوت۔ وتی دل ءِ گپاں مارا سر کنگ ءِ واسطہ وتی لنککاں ہچ حساب ءَ دوست مدار ات۔ ما شمئے کستر عاشق رحیم چہ شمارا چہ موکل لوٹاں۔ اللہ ءِ باہوٹ ءَ۔ وعلیکم السلام۔